اللہ۔ قرآن عظیم کتاب ہے اور قرآن دے پڑھݨ والا عظیم شان دا مالک ہے۔ میں انہاں چینل دے تھرو، پاک اے پی ٹی وی دے تھرو اور اسلامک 550 قاری سلیم صاحب دے چینل دے تھرو عوام الناس کوں اے میسج ݙیوݨا چاہناں، اے پیغام ݙیوݨا چاہناں کہ خدارا قرآن پڑھݨ والیاں دی اور قرآن پڑھاوݨ والیاں دی قدر کرݨا سکھو۔ جݙاں تساں قرآن پڑھݨ والیاں دی قدر کریسو تے قرآن پڑھاوݨ والیاں دی قدر کریسو، اللہ تہاکوں ایسے انعام ݙیسی، اللہ تہاݙی زندگی وی بݨا ݙیسی، اللہ تہاݙی آخرت وی بݨا ݙیسی۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ۔ اور قرآن پڑھݨ والیاں دی، قرآن پڑھاوݨ والیاں دی اگر تساں قدر کریسو تاں انشاءاللہ اوندا ریوارڈ، اوندا انعام اور اوندا سرپرائز جیڑھا ہے، اللہ تہاکوں دنیا دے اندر وی عطا کریسی اور اللہ آخرت دے اندر وی عطا کریسی۔ حدیث پاک ہے، علامہ قاری شاہ نواز رضوی صاحب، عظیم شخصیت دے مالک، آپ وی موجود ہن، تھوڑا جیہاں سبق رہ ڳئے۔ اللہ اکبر۔ اڄ ہر کوئی آہدے میں بہترین ہاں، ملک آہدے میں بہتر ہاں، مفسر آہدے میں بہتر ہاں، خان صاحب آہدے میں بہتر ہاں، اور وکیل آہدے میں بہتر ہاں، انجینئر آہدے میں بہتر ہاں، پروفیسر آہدے میں بہتر ہاں، سائنسدان آہدے میں بہتر ہاں۔ ہر کوئی اپݨی جگہ تے اپݨے آپ کوں بہتر آہدے، مگر قرآن پڑھݨ والے دی او عظیم شان ہے، قرآن پڑھݨ والے دا او مرتبہ ہے کہ جیکوں بیسٹ، بہترین دا لقب کہیں کوں عام کوں نہیں ملدا۔ جناب والا، اے قرآن پڑھݨ والیاں کوں بیسٹ the لقب، بہترین دا لقب جناب رسول کائنات، سرور کائنات، آقائے دو عالم، سرور کائنات، تاجدار ختم نبوت، جیندے تے اللہ نے ختم نبوت دا تاج پوائے، جیکوں آخری نبی بݨا کے بھیجا ہے، اور جیکوں آخری نبی بݨا کے اللہ نے ختم نبوت دا دروازہ ہی بند کر چھڈیا ہے، اور جیندی زبان اتنے تک ٻولیندی نہیں جب تک رب the order نہیں۔ او سوہݨا محبوب آہدے کہ خیرکم من تعلم القرآن وعلمہ، کہ تہاݙے وچوں بہترین ہے او شخص جیڑھا قرآن پڑھدے تے قرآن پڑھیندا ہے۔ معلوم تھیا، ریسپیکٹ دے قابل، عزت دے قابل اگر کوئی ہے تاں او ہے قرآن پڑھݨ والا تے قرآن پڑھاوݨ والا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ اللہ اکبر۔ اللہ تہاݙیاں محبتاں سلامت رکھے۔ قرآن نال محبت رکھو، قرآن نال وابستہ ہو جاؤ۔ اللہ اکبر۔ سرکار دو عالم۔